اوكي قويتا بارخ فات لومون معرف 4 تجمعنا تمرسنا كنقصلنا ابز حلفه معرف 4 تقص حدن كلتن جميلنا نرنا نات قرب مزخخري ممكن نقبر نابزي نالومات دما كسغاغرنا انتايلو معرف 4 تقص حدن كلتن دحرز دما انه اب سماي كفو دغر اخو اتمساك زارب كله سمعخو كما لخذ خونه قدامه دمصي دحجي زخون نجر كريكاس نجود يبلني شعوب منفسكمكو نود ما بسما زفان تنبيرو اب زفانو هاري تقميطو نبره زبل مالتي እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ናዚ ሐልፈ ሰሙን አረስና ደሕጂ ዝኸውን ነገር ከሬካስ ነጆደ ይበለኒ ይብል ማለት ስለዚህ ከማዕራፍ 4 ኒው ዘሎ በሙሉ በሕጂ ፍጸም በሕጂ ዝኸውን ትንቢት ማለት እግዚአብሔር ተመስገን ይሁን ኣብዚ ሐልፈ ሰሙን ድማ ኣብ ማዕራፍ ሓደ ጥቅሳት ሰጫት ተመለስና ከም ዝረናዮ ነቲ መጽሐፍ ራእይ ዮሐንስ በሙሉ ናብ ሰለስተ ከም ዝመቀሎሪና ማለትና ነቲ ዝረአኻዮ ቀዳማይ ነቲ ሕጂ ዘሎ ካላይ ነቲ ብትሕጂ ዝኸውን ድማ ኢሉ ናብ ሰለስተ ከመቀሎ ከሎ ስለዚህ ነቲ ራእይ ዮሐንስ ናብ ሰለስተ መቀናሪና ማለትና እንደገና መበልካላ ድማ በኻለ መንገድ ድማ ናብ 4 መቀናነት መጽሐፍ እሱ ድማ በመንፈስ ኮይኑ ዝራአዮ ማለት እዩ ኣብ ምዕራፍ 1 እንታይሉ ተቀዳሚቲ ነቲ ዛረበኒ ዝነበረስ በማዕልቲ ጎይታ በመንፈስ ኮንኩ ኢሉ ነቲ ዛረበኒ ዝነበረ ድማ ክሪ ድማ ግልጽ በልኩ ኢሉ ስለዚህ በመንፈስ ኮይኑ ዝራአዮ ራእይ ናይ ጎይታ ክብሪ ግርማ ናትንሳ ኃይሉ ካው ተበጊሱ ነተን ሸውዓት ማህበራት መላእክት ከም ደምጸሪና ማለትና ስለዚህ ኣብ ቀዳመ ምዕራፍ ዝራአዮ ክሳብ ምዕራፍ 3 ከገልግል ገይርወይ ሕጂማ እንደገና ካላ ጊዜ በመንፈስ ኮይኑ ናብ ሰማይ ሄዱ ኣብ ምዕራፋት 4-5 ናብ እግዚአብሔር አቦ ክብሪ ኣብ ዝፋኑ ተቀሚጡ ዘሎን ናትገንሸለን ክብሪ ሪዩ ማለት ስለዚህ ኣብ ምዕራፋት 4-5 ድማ በመንፈስ ኮይኑ ካላ ጊዜ ከም ዝራአይ ማለት ስለዚህ እቲ መበል ካላ ጊዜ ዝራአዮ ክሳብ ምዕራፍ 16 አኺድዎ ማለት አው ሸውዓተ ማህተማት ሸውዓተ መለኸታት ሸውዓተ ድማ ናይ ማዓጽዋ ክሳብ ምዕራፍ 16 ተነቢ ማለት ምዕራፍ 17 ግጅምር ኮሎን ድማ እንደገና መበል ሳልሳ ጊዜ በመንፈስ ከም ዝኾነሞ መንፈስ ድማ ናበረኻ ከም ዝወሰዶ ነታ አባይ መንዘራ አመናዝር አድ አመናዝር ምድርን አደረክሰት ምድርን ከም ዝራአየ ምዕራፋት 17-18 ድማ ፍርዲናታ ድማ ከም ተፈርደት ሪና ማለት ነው ስለዚህ መበል ሳልሳ ጊዜ በመንፈስ ኮይኑ ዝራአየ ነታ አመንዝራ ሰበይቲ دهر عرف إسران حد ما مبرر عجزة بمنفس كينو نتا مرعات نات جنشل كم زراعس نجير الناس لذي بمنفس كينو زراع 4 جزية كم زراع رينا مالتنا أبريشي دما انت آخرينا زخونة أجل قالي ولد أملاخ كبر أملاخ انت دا زيريو أجل لوتو كم زقباك أجل قالي كلني توم كبر أملاخ زراعيو አግሎቶም እንታዩ ስሉጥዩ ፍሬዘለወዩ አምላክ ሱሐጎሰሉ አግሎቱም ዘገልግሉ አብዝራ ዮሐንስ ሪዮ እንታዩ ቅድም ክብርዩ ዘገልግል ማለት እግዚአብሔር ተመስገን ይሁን ነት ክብርና ጎይታ ምስራኤ ነተን ሸውዓት ማህበራት አገልግሉ 4-5 ድማ ክብርና አቦ አብዝፋኑ ክብርና ተገንሸል ምስራኤ ድማ ከ16 ተነብዩ ናታ አመንዘራ ድማሪዩ ናታ ገንሸል ድማሪዩ ማለት ስለዚህ አህዋተይ ነዚ ራእይ ዮሐንስ ተጻሒፉ ዘሎ ጽሑፍ ክርዳና እንትኾይኑ ንሕና ድማ በመንፈስ ክንከውናለና በመንፈስ እንተኾይና አይረዳእናኒ እቶም ክብር አምላክ ዝራእዩ ድማ ይዕርዮም ትሑታት ምዃኖም ሪና ማለት ነው ሓደ ምልክት ሓደ አምላክ ሰብ ክብር አምላክ ዝራእዩ ሐቀኛ ክብር ዝራእዩሲ ትሑት ምዃኑ ሪና ማለት ነው እዚ ናዚ ሓለፈ ሰሙን ስለዚህ ካፕቲና ዘሐለፈ ሰሙን በመቀጸልታ ከን ከይድ እንትኾይና
تقصحان كلتين دقيمة كم بقولكم أو قرب نجارات جلسنا لنا كلتا نجارات وثلاث نجارات كأو تبقيسنا نبزنا لهم معلتين كيدنا انتايو ده حدث دمان إنه بسماك فود دجارة وخونتي مساك زارب كل سماع أخوك ما لخذ خونك قدام عدم تخا ده حجز خون نجار كريكاسنا جودة يبلن نيلو مالتين كاب كسب معرف سلسته نا محبرات نا محبر عملاخسي بمولو ملختي أولو لازم معرفات كلتين سلسن بمولو تملختي نا ملاخ محبر صحاف فسن محبرات بلنزل له اسمعنا بلسي محبرات زميل ملختي مليوي كان معرف 4 نيو كسب معرف 10 شمونته والحاده نا محبر عملاخ نا بيت كريستيان وندما بيتي قانقا ناي غرخ اكليسيا تبحال مالتي بيت كريستيان اكليسيا تصويهم زوصو مالتيهم ولا حاده اين نببنا سلازي كان معرف 4 نيوسي ناي محبرات املاخ اين نببنينا بفلا دما معرف شدشته كسب 10 شمونت زلو اسول انت بلكم الله كان معرف شدشته كسب 10 شمونت زلو بملؤ ابتي نشوعاته نمكرا زمن امرز فصمي زارب مالتي كان معرف شدشته كسب 10 شدشته زلو مالتي سلازي ابزي كان معرف شدشته كسب 10 شدشته زلو شوعاته محتمات مستفتحه قطع املاخ نتم مدري زلو كم زقلت رينا عندنا دما شوعات ملخت كنفح كله دما قطع املاخ نتم مدري كم زنوبرو كم بيوصو حمرينا سالسا غزي دما شوعات ملاختي صوا امسافسو ام مدري زفصم رينا مالتينا سلازي ابزي غزي زي بيت كريستيان يلان ابسنت كوينا الله يلان ام مدرس يلان بخلاص زرر بانتانا نبزلنا تناتي اخيد لنا نبزلنا شعو دحريو معاشات الريبت كريستيان عم رافع الست شعته مجمرتا غزي دحري زنغرزي كتمصن كلان ري مالتينا راي يوحنس الست شعته كابت صحاده كساب شعت زلو كنا نبب دحر زي مالتنا مالتي قدمي تفصمه ነገር አለው ማለት እንታ ተፈጽሚ ቅድሚው ተዓባይ ባቢሎን አመንዝራ ሰቤቲ ተፈሪዳያ ቅዱሳን ነቢያትን ሐዋርያትን ባአት ሐጊሶም ናምላክ መስግኑ ሁሉን ሪ ማለቲና እግዚአብሔር ተመስገነ ይሁን አሰሽዋት ተቅሲ አሰሽሞት ተቅሲ 14 ደም ነቢያትን ቅዱሳትን ናይቶም አምድሪ ተሐድ ዘበሉን አዋ ተረኽቡ بلنا بلا زارب ስለዚህ معرف አሰጫትክ ጅምር ኮሎ ድሕሪ ፍርዲ ናይታ አባይ ባቢሎን ናይታ አባይ መንዘራ ናይታ አድ አመናዝር رخصስ ምድሪዩ زارب ስለዚህ حواتي ሎሚ እንተና حفشاو دحسسانا رايوحنس سئلي اوفرفيو ريس ዘለናስ እቲ اوفرفيو እንትዳሪናዮ እቲ حفشاو دحسሳ ዓቢ ስئሊ እንትሪናዮ دهان ام بزرزر بدك انت اتينا كردانا خيل ما كنت حفشاو سئل محازو دحرو بزرزر ممكن كاينا ስለዚህ معرف اسرچاته دحرزي اب سماي كمنا بوزح سب زبله برطع دمتي هاليلويا فردو حقن صدقن ስለዝኾነ ንሱ ነታ በመንዝርና ንምድሪ ዘጥፈት አባይ አመንዝራ ስለዝፈረዳ ነደምባሮቱን ካብ ኢዳ ስለተፈደ مدحانن كبرن حيلن املاخنا يو كبل كله سمعخو كالا غزي دما هللويا بلو تكاون زلالم عالم وصم توم سران باتن شماغلتات التوم باتن سنكا نتي ابزفان طمي زلو املاخ امين هللويا نابلو فغم يلوم سغدلوم كات زفانون اتم اتفرحون عشون عبيتين كل خاتكم بارتو ابز حالف سوم طينا تزاربنا بارتو زبيبا مالتي حواري يوحنس باريايو اتم ملاختو باروتيوم نحناون باروتينا اتملاك التغيزي كزارب كله انا كما خان كنتم كالو تحوتكا باروتينا نابلي زارب مالتي سلازي
كابت الزفان دم عبيتي ناشن كل هاتكم باروتو يلو ناملخنا ودسو زبل دمص وصي كابي كابت الزفان يوصلو تزازي وصيو كودس غبوك مسغنز غبوك ملخز غبو نتي ابزان تقميتو زلو طراي كال سب زملخ يلن كال نيجر زملخ يلن كم دمصي بزح سبن كم دحاي بزح ماياتن برتو نغداتاتن زبلخا ات كل زخل እግዚአብሔር አምላክنا نجسو يمو هاليلويا مرعى اتجنشل بصحو مرعاتون تداليا يامو نتحقوس ባህድ ማይበለና نؤون كبرين هابو كبل كله سماعه سلازي نمجمرتا غزي عمراف سلسنا محبرات مسوده مجمرتا غزي تامرعت قلقلا لا እግዚአብሔር ተመስገን ተامرعت دمانتا بيت كريستيانيا محبر املاخيا اكليسيا ام معرف سلسه مسوده مسرايت جهري ايترايت ابزي نمجمرتا غزي عمراف سرچاته تريلا كتمتصن كلا دما كم دمص بزح سبن كم دحاي بزح ماياتن برتو نغداتاتن زبلها اتخل زخل እግዚአብሔር አምላክና ንግስዩ ሃሌሉያ مرعات جنشل بصحو مرعاتون تداليا يامو نتحقوس بعد ما يبلنا زغرمي سلازي ابزي تامرعت مصيا تداليا زلا تامرعت هنا تداليا الله كمي غير تداليا እግዚአብሔር ተመስገን ይሁን ብንዝበለጽ አዳሻሽን ጽሩክ ዳንን ክትክደንካ ተወሃባ መርዓንዲ አትዩ ታመርዓት አጽብቅ ተመርዓት ተሸላሊማ ጽድቅ ተሸሊማ መርዓስ ለዛአተወ እትሻሽካ እትሻሽ እትድማ ጽድቅቶም ቅዱሳትዩ ሕጂ ድሕሪ ተመለስና እንትሪና ናብተና ማሕበራት ክንሪከለና التنكلتم هبراس سميرنا فيلادلفيا قدلت اي ترخبلن اتحمش محبرات قويتا قدلت النار كنصحا ينقر مالتي እግዚአብሔር ተመስገን ይሁን እቲ መንፈስና محبرات سمعو تنصح تمرسدما ابز مرعاتي ለእግዚአብሔር ተመስገን ይሁን ابزينا نصح ጊዜ يكون اوريدي حاليفي تداليا ابت مرعنا تገንሸል አቻላ تامرعت تدالي الله እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ከምዕራፍ 6:18 ام مدري ቁጣና አምላኽን ቁጣና ገንሸን ግለጽ ኮሎንሳ የለም in fact اب ቀዳማይ መጽሐፍ ተሰሎንቄ እንታሉ ካብቲ ዝመጽ ቁጣ ዘድሕነና አምላክ ካብ ሰማያት ክጽበይሉ ስለዚህ ካብቲ ቁጣ አምላክ ዘድሕነና ይልወላ ስለዚህ ካው የለና እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ታምርዓት ተራያላ መጽያላ كما جرب بصي حلا انتنا نبزلنا اب معرف 4 تنطيقا كيدالنا نبزلنا دحر معرف 3 معرف 4 خطاتو غلا بيت كريستيان ابسنتا تنطيقا كيدالا يلا سلازي نسخه اتوم نبدرار مرعات جنشل اتعدموا بصانيوم صحابلني نسون ازيتنا حقيق الاملاخ يبلني انا خاك سجدولي له نابقني اغار فغم بالكو نسو دما كيت كبرت تنقر مسكر يسوع تمنفس بيتو انس كما خان كمتم مسكر يسوع زحزو زلو احوات كان بارياي نام لخلاص قد بلني دحر السماء خات خفيتو انه دما امبلاي فرس يلو الله ازي امبلاي فرس من قمطو غويتا قمطوي ايتي تقميطو زلوها امونن حقኛን ابحال بصدقون ايو زدانن زواغان انتو كم حلحت حويا ابرسون بزح زودتات الله بجكوس حدا زي فلطو صحف سم دما الله بدم تعلسه كدان تونزيفو سمون قال املاخيو اب سماي زلو سراويتكا صادان صوري شاشن تخدينوم اب امبلاتات افراس تقميطوم صعبو دمص با اصو من دمص غف زلو ابراهيم عطوا يا بابليس سوري اوكي هنسا تكمبيوتراي تبلاتين الله سوري ابراهيم انا يطفى لكم
في هذا يا قويتها بارك قويتها بارك 100 كبيرة هاي تادي مصات فيها قويتها بارك ስለዚህ ኣብ ሰማይ ዘለው ሰራዊትካ ጻዕዳን ጽሩን ሻሽን ተኸዲኖም ኣብ ኣምብላታት ኣፍራስ ተቐሚጦም ሰዓቦ ሕጂ ኣብዚ እንታይ ኣስዕሉ መስለኩም ጥቕሲ 14 ዘንብብ ዘለኹም ጥቕሲ 14 ጥቕሲ 8 ሓደ ዓይነት ዝገልጽ እታ መርዓት ትኽደኖ ክዳን ብን ዝበለ ጻዕዳ ሻሽን ጽሩይ ክዳን ክትክደን ተዋባታ ናይታ መርዓት ክዳን እቲ ሻሽ ድማ ጽድቅቶም ቅዱሳን ተባሂሉ ኣብ ጥቕሲ 14 ድማ ኣብ ሰማይ ዘሎ ሰራዊት ቤተ ክርስቲያን ኣብ ሰራዊት ተቀይራ ዘላ ጻዕዳን ጽሩይን ሻሽን ተኸዲኖም መርዓት ኣብ ሰማይ ምስ ጎይታ ኣብ ኣምራት ኣብ ኣፍራስ ተቐሚጦም ይምለሱሎ ማዓስ ከይዶም ኦሬዲ ተነጥቆም ከይዶም ኣብ ኣምብላታት ኣፍራስ ተቐሚጦም ሰዓብዎ ካብ ኣፉኻ ንሕዛብ ዝወቃሉ በልሕ ሰይፊ ይወፅእ ንሱ በተሓጽን ክጓስዮም እዩ ናይቲ መጽመቕ ወይኒ ናይቲ ብርቱ ቁጣ ኩሉ ዝኽእል ኣምላኽ ንሱ ረግጾ ኣብ ክዳኑን ኣብ ምሕኩልቱን ንጉሴ ነገስት ጎይታ ጎይቶቱን ዝብል ጽሑፍ ስም ኣለዎ ሕጂ ጎይታ ይምለስ ኣሎ ኣብ ኣምብላይ ወይ ድማ ኣብ ጻዕዳ ፈረስ ተቐሚጡ ክመጽእ እዩ ካብ ሰማይ ናብ ምድሪ ክመጽእ እዩ ድሕሪ ድማ ዝስዕቡ ድማ ሰራዊት ናይ ሰማይ ጽሩይ ጻዕዳ ሻሽ ተኸዲኖም እሳ ድማ መርዓት ናይቲ መርዓት ክዳን ጽድቂ እዩ ንሳቶም ድማ ቤተክርስቲያን ድማ ኣብ ኣምብላት ኣፍራስ ተቐሚጦም ንጎይታ ክስዕቡ እዮም ንሽሕ ዓመታት ናብ ንግስነቶም ክመጹ ማለት እዩ ስለዚ እቲ ገንሸል መጽኡ ነቲ መጽሓፍ ምስ ወሰደ እቲ ሓድሽ መዝሙር እንታይ ኢሎም ዘሚሮም ንስኻስ ተሓሪድካሲ ብደምካ ካብ ብዘሎ ዓለታትን ቋንቋታትን ኣምላኽ ዝኾኑ ሰባት ዓዲግካሉ መንግስትን ካህናትን ገበርካዮም ኣብ ምድሪ ድማ ክነግሱዮም ዝብል ሕጂ ንግስነቶም ዝምለሱ ዘሎ ስለዚህ እቲ ሓፈሻዊ ዳህሰሳ ሓፈሻዊ ምርኣይ ኣብዚ ይትረፈና ሕጂ ግን ጥቕሲ 1 ምዕራፍ 4 ጥቕሲ 1 2 ክምለስ ኢና እሞ ቁሩብ ዝርዝር ነገራት ደቀቅቲ ነገራት ክንርኢና ስለዚህ ምዕራፍ 4 ኣብዚ ሓለፈ ክልተ ነገራት ርኢና ተመሳሳልነት ናይ ዮሐንስ ናብ ሰማይ ምኻድን ተመሳሳልነት ቤተክርስቲያን ምንጣቕን ናው ዝኸደ ንዓነ ጆ ተባሂሉ ዝኸደ ዮሐንስ ቤተክርስቲያን ከም ዘይኮነ ርኢና ግን ዘመሳሰል ነገር ኣለዎ ምክንያቱ ዮሐንስ ናብ ሰማይ ከይድ ከሎ ብድምፂ መለኸት እዩ ተፀዊዑ ኸይዱ ስለዚህ ትንሣኤ ሙታት ምስኮነ ቅዱሳን ክመጹ ከሎ በመለኸት ኣምላኽሲ ናብ ሰማይ ክንከይድ ኢና ተመሳሳልነት ሓደ እሱ ማለት እዩ ካለ ተመሳሳልነት ድማ ዮሐንስ ናብ ሰማይ ኸይዱ ንሕና ድማ ናብ ሰማይ ናብ ሳልሳይ ሰማይ ናብ ክንከይድ ድሕሪ ምንጣቕ ማለት እዩ እዚ ዘመሳሰሎም ነገር እዚ ኣሎ ዘፈላለዮም ድማ እንታይ ኣሎ ዮሐንስ ብመንፈስ ኸይዱ ቤተክርስቲያን ግና ስጋና ተለዊጡ ሰማያዊ ስጋ ለቢሱ ክንከይድ ኢና ስለዚህ ሎሚ ገለ ሕቶታት ክንምልስ ኢና ምንጣቕ ዝብል ብዙሕ ግዜ ሰምዕና ኣለና እንታይ ማለት እዩ ምንጣቕ ማለት እንታይ ማለት እዩ ምምንዛዕ ማለት እዩ ምምንጣል ማለት እዩ እግዚአብሔር ተመስገነ ይሁን ምምንዛዕ ምምንጣል ካብ ምንታይ ካብ ሓደጋ ካብ ዝመጽእ መከራ ምምንዛዕ ማለት እዩ ስለዚህ ቤተክርስቲያን እንታይ ክትኮን ክትምንዛዕ ያ ክትምንጠል ያ ክትወሰድ ያ ብሓይል ክትወሰድ ያ ቅድሚና 7 ዓመት መከራ ዘመን ምምጹ ኣምላኽ ቤተክርስቲያን ተገብራይ ክምንዛዓዩ ካብቲ ዝመጽእ ፈተና ካብዚ ነቶም ኣብ ምድሪ ዝነብሩ ዝመጹም ናይ ፈተና ሰዓት ክሕልወካ ዝብል ክወስቶም ክምንጥሎም ክወስቶም ክንጥቆዮም ቅዱሳን እግዚአብሔር ተመስገነ ይሁን ክብር ንጎይታ ይሁን እዚ ስለዚህ ሎሚ ምንጣቕ እንታይ ከም ዝኾነ ብቃል ኣምላኽ ቀሲልና ክርአይና እሞ እዚ ቃል እዚ ድማ መንፈስ ቅዱስ ኣብ ልብና ይጽሓፎ ልብና ንኽፈተሉ እዚ ዝዓበየ ተስፋና እዩ ብሩኽ ተስፋ ተባሂሉ ዘሎ ተስፋ እዚ እዩ blessed hope ብሩኽ ተስፋ ናይ ኣምላኽና ንኣና ዝሃበና
هجي مبقسيو أبقدامي تسولون كندك نكيد معرف 4 10 كساب 10 شمون تزرلو كنكيدنا إجابة سمسكني يكون قدامي تسولون كي معرف 4 قدامي تسولون كي معرف 4 شمون جناك حواتي كم تم تصفى زي بلوم كالوت من تخيت حازنو بس أبعتهم دك اسم زلوا بزي فلت تكونوا عيفتوني أبزي دك اسم يلوم زلوا سي بسجع زموتو قدسان آمنتي كريستيانات بكريستوس زامنو مالتي سلازي سليوم سي كم تم تصفى زي بلوم كيت حازنو سنقرأكم على الخيلو مالتي مالت يسوس كم زموتين كم تنسن أمنان تخنا كمون أملاح نتوم بيسوس دك أسمسو كم تصومي سلازي كم تكريستوس مويتو سنسا نتوم ناتو دما أملاح تا قبرميو كتنسومي سلازي أبزي تنساي لنا نزاربو زلنا تنساي أزي بلوس تنساي لنا نزارب زلنا أما سأب قدوس كلتا أنا تنساي كنزارب نخيلنا نابنت الآزار كموتا تنسيو الآزار تنسون قويتا يسوس كريستوس كموتا تنسيو فوليو حدا يكونن مهناتو الآزار تملسي مويتو مهناتو زتنسس إذا سيغا عدما وسيغا لبيسي تنسيو قوال أسر تغلط عمتون قويتا تنسيو أجن سيغا كمزي ناي عدما وسيغا لبيسا تنسيو نتام بلد دما ودا دما تنسيو الله بيتروس هنا تنسيو نتادور قصد بحال باولوس هنا أوتيكوسا تنسيو إلياس هنا تام بلسي سبيتس ودا تنسيو الله الساون كومو بوزحات تنسيوم جنا تملسوم مويتوم مهناتو اتي لبيسومو سنسو ناتنساي سيغا ايكونن جزياوي مفتحت راح جزياوي سوليشن ترايو ابزي جنا نزارب زلنا نا كريستوس تنساي جنا زلالماوي تنساي مهناتو كلام لح ابروم شالشا مراف كم زبلنا اتي كموتاز تنساي كريستوس مليسو كم زي ما وط انتهي لنا اتي كم موتا سنسا كريستوس مليسو انتهي خوننيو كم زي ما وط موتون او كم زي ملخ فريقنا لنا يلو كويتا يس كريستوس بعلو دما انه مويتنا بركو نزل عالم دما انتهي هياوي نسو هياوي forever more موت او ايقربني نموت زبحال يعني يوان سبيرواني موتسي مويتو يزولو إجابة سمسكنا يخو نموت تاجروا عميتوي موتسي مويتو له إجابة سمسكنا يخو سلازي مالت يسكن زموتن كم تنسن أمينان تغنى كومون أملحنتهم بيسو زكسو مسو كم تصومي لول نزي مسترزي سبقنا كنقلت انتغنى بمسعدنا يقويتا يسوس كريستوس نتنساس ياكن لبسنا شو ماليسنا ايكن موتنينا سي زارب زلم اسكي نزي تتقوم خنبلو تسولن قمطو خنبلو ناب قرنطوس كنكيد قرنطوس 15 قدامي قرنطوس 15 نزي مسترزي صبو غرسلو زغلصو قدامي قرنطوس 15 تقسي إسرا كساب إسران سلسل زلو حجينا إلو حجينا كريستوس بخري إتوم زدقسو خوينو كموتا تنسايلو حجي أسعلو بخري كبل كله ريو بخري توم دقسو خوينو كموتا تنساي قدامي تنساس كريستوس يزبي زلو قلب قالو انترينا جنك إرمي على عزر دو أي تنسايني تاو قال أصدق كبتا عمل دو أي تنسايتينيا وإنما ودتا مبلد دو أي تنساني إلاس دو أي تنساني وإنما إلسا دو أي تنساني أتنسيون با قلن ساتهم سي اتينا تنساي سيغالي بيسو ما يكون تنسيون سماوي لغا سيغالي بيسو ما يكون تنسيون كريستوس يوني مجمرتا غزي بخري اتوم دو قصوخوننا تنساي سيغالي بيسو تنساي مالت اتزموته كريستوس مريسو كم زي موتون او كم زي ملخ فلتنا لنا تبهالو فتسيمو موت زي قربو سيغالي بيسو تسامنيو
ክርስቶስ ኢየሱስ ጎይታና እዩ ከምቲ ክርስቶስ ኢሉ ብኽብሪ አቡ ካብ ሙታን ዝተንስአ ከምኡ ድማ ንሕና ብሓዳስ ህይወት መታክን እንመላለስ ናብ ሞት ብጥምቀት ተቀበርና ኢሉ ስለዚ ብኽብሪ አቡ ሰሶ ትንሳኤ በኽሪ ናይ መጀመርታ ክርስቶስ ጥራሕ ተሲ ዘሎ ክሳብ ሕጂ ክርስቶስ ጥራዩ ክሳብ ሕጂ ከምኡ ዓይነት ስጋ ለቢሱ ተሲዩ ዘሎ መን ጥራይ ኢየሱስ ክርስቶስ ጥራይ በኽሪ ሕጂ ኮይኑ ተሲዩ ኣሎ ከምኡ ዓይነት ካብ ሙታት ምትንሳሲ ክርስቶስ ጥራዩ በኽሪ ኮይኑ ተሲዩ ዘሎ ስለዚ ከምቲ ሞት ብሓደ ዝመፀ ከምኡ ካ ትንሳኤ ሙታት ብሓደ ሰብ ዝመፀ ስለዚ እቲ ተስፋና ትንሳኤ ሙታት ተስፋና ዓብዪ ኣሕዋተይ ዓብዪ ናይ ክርስቲያን ዝዓበየ ተስፋ እንታይ ትንሳኤ ሙታት እዩ ናብ ትንሳኤ ሙታት እንታርከብኩ ኢለን እቲ ናይ ትንሳኤ ስጋ ለቢስካ ምሰንሳኻ ድሓንኩኒ ቻው ቻው ሞት ሳይቀርበካኒ forever ንዘላለም ክትነብር እግዚአብሔር ተመስገነ ይሁን ትንሳኤ ሙታት ድማ በክርስቶስ ኢየሱስ መጪ ንሞት ዕኒወን እሱ ክብር ስሙ ይሁን እቲ ዝሞተ ክርስቶስ መሊሱ ከም ዘይሞት ሞት ሆኖ ከም ዘይመልኽ ፈሊጥና ኣለና እነሆ ሞይተውን ነበርኩ ንዘላለም ዓለም ከህያው ዝብለ ጎይታ አሜን ከምቲ ኩላቶም በአዳም ዝሞቱ ከምኡ ድማ ኩላቶም በክርስቶስ ሕያዋን ክኾኑ እዮም በክርስቶስ ክንከውና ሕያዋን ክንከውና ሽዑት ቅስሳን ሰለሰ ምስጢር ዓብ ምስጢር ይዛረብ ዘሎ ግና ከነፍስ ወከፍ ኢሉሎ በበስርዓቱ እዩ በበስርዓቱ ስኡልካ አይኮነን ተራ ኣለዎ እዩ መስርዕ ኣለዎ እዩ ስርዓት ኣለዎ እዩ ክርስቶስ ከም በኽሪ ኢሉ ኣሎ ድሓር እቶም ናይ ክርስቶስ ዘበሉኻ ብምጽአቱ ስለዚ ንሕና ስጋና ሰማያዊ ስጋ ለቢስና ትንሳኤ ስጋ ለቢስና እንታይ ብምጽአት ናይ ክርስቶስ እዩ ስለዚ ሓደ ሰብ እናገልገለ ሙት ከተስኽ ኢሉ ግን እሱ ግዚያዊ ሶሉሽን ጥራይ ግዚያዊ መፍትሕ ጥራይ ዝሞተ ሰብ ክትስኽ ኢሉ ሕጂ መሊሱ ክመውት ምናት ቃላምና ንጹር ገይርዎ ኣሎ እቶም ናይ ክርስቶስ ዘበሉ ብምጽአቱ ሕጂ ግና በኽሪ ኮይኑ ተሰ ክርስቶስ ኢየሱስ ጥራይ እዩ ሓደ ምስጢር ድማ ክንዛረብ አምላክ ፍውስ يحول موتات ونيتنس فوسي موتات مساب زمن زلو كله كزياوي مفتح رايو ولكم أين الزجبر عبيت حوارات بعد باولوس بعد يوحنس بعد بطرس كلهم أموداتا بسيجا مويتهم دك إسم الله مهناتو تاروم يسبعلو ببصر عسل زخنا بكريستوس يسوع بمسعاتهم سماوي سجال زلبس كلهم قدسان እግዚአብሔር ተመስገነ ይሁን እዚህ ምስጥር ዝክርድ አናለው አገለገለና ሐሶት ትምርትሳት አሎ አይነ መውቲንና በስጋ ዝብልና ሐሶት ትምርትሎ ቃል አምላክ ንጹር ገይርዎሎ አይነ ስጋ ሒስካ ማይ ሞትና አትብ እዚ ኮነ ውደት ስጋይ እናራኻዮ ትስይብ እናራኻዮ ስንኻይ ጎርፍ እናራኻዮ ድማ ቆርበትካ እንታይ ይጭምደድ ያርግ ይዘሎ ነዚህ እስካሲ አይ ሞውቲነ ክትብል አይትኸልንኻ ናትንሳይ ስጋ ለቢስካ ጥራኻ ኸሙ ክትብል ትኽእል እንት ዘይኾን እቲ ናይ ክርስቶስ ዘዳለወና ናትንሳይ ስጋ ኮንቱ ምግባር ዝኾነ ነገር ልዕሊ ቃል አምላክ እንከይድ አይንኸልን ኢና እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ናብ ተሰሎንቄ ክንምለሲና ቀዳማት ተሰሎንቄ ምዕራፍ 4:4 ማለት ኢየሱስ ከም ዝሞተን ከም ተንሰን አሚና እንተኾንና ከምውን አምላክ ነቶም በኢየሱስ ዘቀሱ ሙሱ ከምጾም ንሕና ክሳብ ምጽአት ጎይታ ብህይወት እንጸንሕ ነቶም ዝደቀሱ ከቶ ከም ዘይንቅድሞም እዚ በዓል ጎይታ ንብለኩም ኣለና ስለዚህ ንሕና ብህይወት እንታለና ሕጂ ብህይወት ናዘልና እዚ አይሞት ስጋና ይሞተን ኣለው ባል ሐዋርያ ጳውሎስ ባል ዮሐንስ ጴጥሮስ ደቂሶም ኣለው ብስጋ ሞይቶም ኣለው ናአታቶም ሲ አይንቅድሞም ኢና ዝብዘሉ ናብነት ሎሚ ምሸት ጎይታ እንታ መጽዩ ጎይታ እንታ ምጽአቱ እንተኾይኑ
بعل باولوس بعل بطرس دقشم زلوس عين قدمو من عزب زلو ጎይታ በአሉ በናይትዛች እድልታ በድምጽ ለቀመላእክትን በመላእክት አምላክን ካብ ሰማይ ከወረድዩ እቶም በክርስቶስ ዝሞቱን ቅድም ክትንሱዮ ስለዚህ ቅድም ንሳቶም ክትንሱዮ ግን ክትንሱ ከለው ከም አልዓዛር አይኮን ክትንሱ ሰማያዊ ስጋ ለቢሶም ክትንሱ ዘይመውት ዘይአርግ ዘይሐምም ዘይደክም ዘይበላሾ ስጋ ለቢሶም ክትንሱዮ እግዚአብሔር ተመስገነ ይሁን دحرزي نحنا بيوص احنا زلنا يلو نمقبال ጎይታ اب اير مساتهم حبينا بدمنا كنلعلينا كومون نحوال مس ጎይታ كنبرينا دغيم بزن قالات زياتنا حالكم تصنانو تقص اسشو اتنتايلو دحرزي نحنا بيوص احنا زلنا نمقبال ጎይታ اب اير مساتهم حبينا بدمنا كنلعلينا يلو ابزي توساخي مغلص هبنا نالو ግን እስጋ ለቢስና አይኮናም ክንከድ አብዛ ሀበናን አለው አብ ቆሮንቶስ ግና ጽቡ ገርገሊጽ ወሎ ናብ ቆሮንቶስ ሞ ክንከድ ናብ ዝክን መለስና መልስና አብ ቆሮንቶስ 15 እግዚአብሔር ተመስገነ ይሁን አብ ቆሮንቶስ 15 እንታይሉ አሎ ካብ ጥቅሲ 50 ክሳብ 53 ዘሎ እንታ አንበብና ግና አሕዋቴ ስጋን ደምን መንግስት አምላክ ወርስ ከም ዘይካሎ ስለዚህ ስጋን ደምን ህዝና ዘለና መንግስት አምላክ ወርስ አይካሎን ይብላል እቲ ሐላፊ ድማ ነቲ ዘይሐልፍ ከም ዘይወርስ እዚ ሐላፊ ነቲ ዘይሐልፍ አይወርሶን ይብላል ይብለኩም አለኹ እነሆ ምስጢር ነግረኩም አለኹ እዚ ምስጢር ኩላትና ክልወጥ እንበር ኩላትና አይክንድቅስና ይልወሎ ስለዚህ ኩላትና እንታኾንኮና ክልወጥና እስጋ እዚ ክልወጥ غيري سماوي سيغا كلبسيو ناتنساي سيغا كلبسيو زي مو سيغا كلبسيو زي حمم سيغا كلبسيو زي عرق سيغا كلبسيو نا كريستوس مسيح سيغا كلبسيو እግዚአብሔር ተመስገነ زي ابي تصفانازي كلوطنا يلولو بحنسا يلولو بقصبت عيني بيتي نادحر كل ملخت اتملخت كنفحي مو يلولو اتم موتات بزي حلف تنسيو ማለት ሰማያዊ ስጋ ለቢሶም ክትስዩ ተሙታት ነሐናውን ክልወጥና ስለዚህ ንሳቶ እናተሱን ኮሎ ሰማያዊ ስጋ ለቢሶም ነሐና ድማ ህይወት ዘለና ክልወጥና ሰማያዊ ስጋ ክንለብስና ዝብዘሎ ሐጂ ምዕራፍ 15 ቆሮንቶስ ነዚ ሰማያዊ ስጋ ጽቡቅ ገሩ ገልጾሎ ብዙሕ ክፋል ሂቦሎ ካብ ጥቅስ 35 ቀዳማይ ቆሮንቶስ 15 ካብ ጥቅስ 35 ገለግና ሙታት ከመይሎም ይዝትንሱ ከመዝበለ ስጋ ይዮም ዝመጹ ዝብል ህሉ ይሎሎ ስለዚህ ክትሱ ኮሎ እንታ አይነት ስጋ ለቢሶም ክትሱ እቶ ሙታት እንታ አይነት ስጋ ለቢሶም ክትሱ ይዝብዘሉ አታዓሻእትን ስጋ ዘሮ ከይ ሞተ ህይወት አይረክብን እዩ እቲ ዘሮ ድማ ናስርና ወይስ ናይ ካሊ አይነት ፍሬ ጥራዩንበር እቲ ስጋ ዝኸውን አይኮነን ዘሮ ዘለኻ አምላክና ከም ዘለገረ ስጋ ዝህብ ነፍስ ወከፍ ዘርኢውን ስስጉ ይሁቦ ስጋ ሰብ በይንዩ ስጋ እንሳ በይንዩ ስጋ አዋፍ በይንዩ ስጋ አሳ በይንዩ እምበር ኩሉ ስጋ ሰዓድ አነ ስጋ ይኮን ምሽ ቺክን ንበለ ቺክን ንበይን ምሽ አሳ ንበለ አሳ ንበይን ናበገ ነንበይን ስጋ ሰዓድ አይኮንን ዝብ ዘሎ እዚ ንኣብነት አምጪሎ ሕጂ ነዚ ምስገለጽና ኣብነት ምሳምጽና ጥቅንድ ነጥብ ሕጂ ዝመጽ ሰማያዊ ስጋ ድማ አሎ ይሉሎ ስለዚህ እንታሎ ሰማያዊ ስጋ ምድራዊ ስጋ አሎ ስለዚህ ክልተ አይነት ስጋ ከም ዘሎ ይዛረብ ዘሎ ሕጂ ለቢስና ዘለና እዚ ምድራዊ ስጋ ካብ አዳም ዝመጸ ስጋ እዩ ናትንሳይ ስጋ ድሓር እንለብሶ ስጋ እንታይ ይባሃል ሰማያዊ ስጋ እዩ ዝባሃል ስለዚህ ሰማያዊ ስጋ አሎ ምድራዊ ስጋ አሎ ይሉሎ ግና ክብርቶም ሰማያውያን በይኑ ክብርቶም ምድራውያን ካን በይኑ ዩ ክብርስ ይፈራለዩ ቃልምና እንታይ ብለና ኩሉ ስጋ ከም ሰዓሪ ይሉሎ ኩሉ ክብሩን ከም ዕምባባ መሮሪ እቲ ሰዓሪ ነቅስ እቲ ዕምባባ ይረግፍ ቃል እግዚአብሔር ንዘላለም ነብር ይሉሎ ስለዚህ ናአይሽን ከለና ስጋና ጽቡቅ ሙንቃዓት ነርና እና አረግና ምስከድና ግና እስናትና ደመት እስናትና ጽባቀ እና አረገ ምስመጸ እና ተደምስሰ ይዝገይ ያአርጊ ይምሽምሽ ዱብ ይልወድቂ እዚ
ምድራዊ ስጋ ስለዝኾነ ሰማያዊ ስጋ ግን ከምኡ ኣይኮነን ሃሌሉያ بخبرس كوكب كوكب يبلش إلوه ስለዚህ እትና ሰማያዊ ስጋ ድሃን ለብሶ ክብርናቱ ይዕር ብሉጽ ሙኻንስ ገልጽና ዘሎ ክብሪ ፀሓይ በይኑ ክብሪ ወርሒ በይኑ ክብሪ ኳኽብቲ በይኑ እዩ ትንሳኤ ሙታት ከምኡ ብዝሐልፍ ዝራ ብዘይሐልፍ ትንስ ህጅና ኣና ክዝራና ኮኖ ቃል ክንቅበን ከለናሲ ዝሐልፍ ስጋ ሂዝና ኢና ቃል ተቀብልና ዘላለማዊ ቃል ተቀብልና ዘለና ማለት ኢና ቡርደት ዝራ ብኽብሪ ትንስ ስለዚህ ከነገልግል ከለና ወንጌል ክነግር ከለና ክንጎይ ከለና ውርደት አለ ድሐርግና በኽብሪ ክትንስዩ ብርኻም ዝራ በኃይል ትንስ እና ደኸምና ንዘር በኃይል ትንስ ድሐር ነፍሳዊ ስጋ ዝራ መንፈሳዊ ስጋ እትንስ ህጂ ካል ሽሙ ድማ እዚ ሂዝና ዘለና ስጋ ምድራዊ ስጋ እንታይ ይባሃል ነፍሳዊ ስጋ ይባሃል እዚ ነፍሳዊ ስጋ ወይ ምድራዊ ስጋ ይባሃል ተሓድማ ሰማያዊ ስጋ ወንድም መንፈሳዊ ስጋ ይብሎ ማለት መናት አዳም ክፍጠር ከሎስ አምላክ ድማ ትንፋስ ኡፍ በለለሞ ያው ነፍስ ዘሎ ሆነ ስለዚህ ነፍሳዊ ስጋ እዩ ደሃን ለብሶ መንፈሳዊ ስጋ ስለዚህ ክልተሽም ዛግትሪናልና ሰማያዊ ስጋ መንፈሳዊ ስጋ ና ምድር ድማ ምድራዊ ስጋ ነፍሳዊ ስጋ ይልወሎ ነፍሳዊ ስጋ ከብዙ ሁሉ መንፈሳዊ ስጋውን አሎ كم دم اتقدم السب آدم هياو نفس خونه زبل صحفيو اتدحراي آدم هياو زجبر منفس كونه جناها قدم اتنفساوي ينبر منفساوي أيكونن دحال اتمنفساوي اتقدم السب كم مدر خوينو ميرت هاوي ايو اتخيلا جنا سب جنا كاب سماي إذا كريستوسي كم تمرتاوي كم هاتو مرتاوين كم تسمعوا دم كمون توم سماياويان يوم كم تمثلي تمرتاوي زلبسنا مثلي السماوي دما كلبس ينا ايغرم هجي مثلي نعمل من لبسنا لنا بسيغا بزره مثلي مرتاوي ادم لبسنا لنا كومو دما مثلي السماوي كنلبسنا كابز خبر كبر يلن مثل كريستوس كنلبسنا عزيز الله مثل السماوي كنلبسنا بتنسانا موتاسي مثلنا كريستوس كنلبسنا مثل السماوي كنلبسنا سماوي السجا منفساوي السجا نا كريستوس مثل السجاسي كنلبسنا عزيز الله جاب السماسكنا يخو نزي مليسو دقيمو تبقر زبرهانا فيليبس علنا سالساي معرف تقصي إسراء حدن زلو فيليبس إسراء فيليبس سلسة تقصي إسراء حدن نحنا حاجرنا أب سماياتيا كابا أول مدحنا نسو قويتانا يسكرسوس نتسبال لنا نمن نتسبال لنا قويتانا مدحنا يسكرسوس نتسبال لنا نسو من قويتانا مدحنا يسكرسوس نسو بيتنو كله كمال كله زكال حيلي غيرو نيتو كبر سقو من تكمسل نزينا يودا سيغانا كلووت اويلو والله نسو بمتاغيرو بيتنو كله كمال كله زكال حيلي غيرو نزينا يودا سيغانا نيتو كبر سقو متان كمسل كلووت اويو سلازي مثل سماوي لبسنا حواتي دس يبالكم مثل سماوي كنلبسنا لا كريستوس مثل سيغاسي كنلبسنا منفساوي سيغا لا تنسى سيغاسي كنلبسنا من كلوتو كريستوس كلوتو بمصعاتو كلوتو እግዚአብሔር ተመስገነ ይሁን አበ ቀዳማይ ዮሐንስ ቀዳማይ መልእክት ዮሐንስ ምዕራፍ 3 ከጥቅስ 1 ክሳብ 3 ዘሎን ታንብብና ነዚውን መሪሱ ጽቡቅ ገሪ ዘብርሃምና እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ቀዳማይ መልእክት ዮሐንስ ምዕራፍ 3 ከ1 ክሳብ 3 ረአዩ ولد أملاك النبهال إتأبوه مزبلة فقري حابنا كموننا سلازيخا عالم نقوى فلت أطون مون أنا خا أيفلت أنانيا أتم فكرات حج ولد أملاكنا انتاي كم نخون جنا تقلت أنا له نسو مزجلت جنا كريستوس مزجلت جنا بمسعته مزجلت جنا كم تازلوا كن رأينا مو نقو كم نمثل نفلتنا نقو من كريستوس مناتو
مثلي سماوي كنلبسنا هاللويا نو كم نمثل نفلتنا يلولو رومي شامنا معرفون صبو قرابيهن الله رومي شامنا معرفون در لا تملسنا رومي شامنا معرف كابت غسي عصر شمونتك ساب إسران سلسل زلو انت كان نبب حررتا فترة نتمقلادك أملاح تصبيو على مو كوموخا أنا نسقعي الزمن زي زلنا زمن سقعي نت أبانا كقلت مزلو كبر كم زي معرارو يأمن اللخو إت فترة نخون تسوغزيو الله سلاتي بتسفى زوغزو ينبر فقادو سايكونن إت فترة نروسو دما كبار نتفاتنا بحار نتكبر دكي أملاح حرك واتسيو إذي معاسيو أبتنا الشحمة نقصنة حرك واتسيو زخون فترة مالتي بزلت فترة ساب حجي مسانا خوينو كم زاس قرقرن قلولا كم زحازون نفلت علنا مسبلا نسو ترايكا ايكونن يلو نحنا بخرنت منفذ زلنا مسل ودنت مالت مدحان سيغانا أنا تتصبينا يلو الله مدحان سيغانا انتا نقبرنا نتصبلنا نا تتصبينا قالوا نخدمو نحنا بأمنت دحنا دواي بلني بأمنا بتسقى دحنا زبل حلف يكون نزارب على وحلف نسو نتي منفساوي مدحنا يزارب سيغانا قنا عيد حنن انت يقولوا مالت مدحان سيغانا انا تتصبنا يقولوا مدحان اتاب كريستوس امسكال زفصمو مويت تنسو كل مدحنا تفصمو يلو فصيموي كل وديوي جناك يتزودو كل حاجة أورثنا لنا بمسعات نورثو الله كل أمسك ألزفتصمو كل أورثنا مثل ولدنا مالت مدحان سيغانا نتتصبنا يلو الله بوشنا نسكر قولا لنا يلو الله سلازم مدحان سيغانا بحجيز فتصم كريستوس فتصيمو جنا أورثنا حالنا نورثو اجزابي السمسكنا يخون سلازي حاجة نقرينا لنا من تاك نتنكلنا مجمر تاعتهم موتات بكريستوس آمنهم دقسو كتسيهم نحنا بيوص إننا ذنما كلواتنا حابينا دما كنلعالنا مسكويتا دما نحوار كنبرينا نازي كنقلصوص إننا السيغا سماوي السيغا منفساوي السيغا نا كريستوس مثل السيغا مثل السماوي الوزن الله بحرات ناتون تايو نا كريستوس مسس سيغا كل كله زي أرق زي موت زي بلاشو أبريشو دما كريستوس كموسى بسنسة من دقون كحزاي كاله معاصوت عاصين كله آتيو كم يقول آتيو سماوي نا تنسى سيغا زلبسة مالتي سلازي التوم ناتو دما بمسعاتو كما أنا سيغا كلوبسيوم هجن لو مشيت أبقدات عاش اللو غابسي مشو هجي تنسى انت هون سماع سيغال انت لا مسلبسنا سماع سيغال مسلبسنا كنتقينا مشو غزات عاجين كله بزي بولفون كنوصينا تعاجين كله مخفات ونا يلنا مهناتنا كريستوس مسل سيغانا كنلبس كم كريستوس حوالا تعاجم كله بمندق ذاته كومو عين سيغا تلبس نكريستوس السحبات مرز بالجرافيتي احازون نأخون سماوي السيقا مثل بسكا جرافيتي أحيزا كان زاسوا كتنطغيخا من طغ مالتي من زع مالتي من طال مالتي مو صد مالتي suddenly أب أيرات نقولتها كترخبوخ إذا كمي معاشي كمي مكنا زمن مجمارو إجابة السمس كان يخون كبر نسوم يخون كنا مسكيننا ما كن ودينا مهناتو حطوتات كله discussion كله الناس اللي زخل كومنتات كنجبرينا كابتن زي حلفة سومون نازين التحيزنا مالتنا سلازي كابتن زي حلفة سومون مغزل تايو كمت يوحنس نفس ما نعاتب هايلوس بملخت زخده نعنا ملخت كنفعيو شو تموتات بزي حلف كتنسيو بيوت أن إحنا زلنا ما كن الوقت إنا كم يوحنس نفس ما يزخده نحنا ما بسماي كن كيدين سلسة ما صار لنا تعلو إلنا يوحنس بمنفس يخيلون نحنا جنا
سيغانا تلويتو فيزيكالي سماوي سيغا لبسنا نا كريستوس مس سيغا لبسنا كين كيدنا نا كريستوس كموتا بسنسدما توماس دما دحسيشو يريو زي سيغا اكل كلون نا بسما مسكنا سماوي سيغا كلون نا اغزابير سمسكنا يخم حدا حمبرتينا امنتنا كريستوس كتسخلو باكل تسفينا نبل نحسو تمرتي بمنفس راح تسيو يقولوا بمنفس راح انتوينو ما كم دب كالوت هايمانوتاتي مالتي كالوت هايمانوتات اما قابر توم مرحتهم تقبيرهم كلوسي بمنفس تسيلهم نحسو زارو نحنا قنا باكل كريستوس باكل تسيو نحنا دما خمونا خنكون اكزابير سمسكنا يخو هاللويا اكزابير زلالما ابو تمسكن نمسكنك لنا ስለዚህ ሀብካና ጽቦ ተስፋታት አቢ ተስፋታት ተመስገን ከም አካልካ ከም ቤተ ክርስቲያን አብዘን ዘሐለፋ ጊዜታት ተዛሪብካና ክንልወጥ ክንስሕ ክንዳሎ ነግርካና አሞዳታ ድማ ከምታ ጽበት መርዓት ብን ዝበለ ሻሽ ጹሪ ሻሽ አዳ ክዳውንት ዝለበሰት ኮይና ክንርከብ ጎይታ አዳለወና እዝነቅህ ክዳውንቱን ዝሐጽብ ብፁዕ እዩ ከም ተባሃለ ጎይታ ክዳውንትና ክንሐጽብ ርዳአና እስተስፋ እዚ ከም መልሐቅ ኾነና ንጽልይ ኣለና ጎይታ ክተኽለና ኣብ ቃልካ ጎይታ ኣብቲ ንስኻ ዝረኣኸልና ክንትከል ንኦ ጣህሪና ክንመላለስ ጎይታ ርዳአና ካብ ቆሎጡ ወፂናሲ ኣብቲ ንስኻ ዝረኣኻዮ ክንርኢሞ ብኸሙ ክንዳለ ብኸሙ ከነምልኸካ ብኸሙ ክንሰግደልካ ብኸሙ ክንነብረልካ ጎይታ ርዳአና ነቲ ተጸውዓናሉ ጽዋ ቡዓት ኮይና ክንመላለስ ጎይታ ርዳአና ብሽም ኢየሱስ አሜን አሜን